أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ومولانا علي بن الحسين زين العابدين وسيد الساجدين. قال الإمام السجاد عليه السلام: إلهي من ذا الذي ذاق حلاوة محبتك حرام منك بدلا. صدق مولانا عليه الصلاة والسلام. ولادت با سعادت امام سجاد علیہ السلام ینتان مؤمنین مؤمنات ینمی خدمت انو استهدل تبریگ و تهنیت ارزبت انشاءاللہ یرنگنگی زندگی پو با برکدین میود پی میمندین میود پی با سلامتین میود پی زندگی چک درنچن کنی توسلی استرولی کا خدا یسرنگ مزاد پس قرار ناسک دیر انسان خجا پہ فضیلت شتیان رکنا و درس علم شتیان رکنا محروم ملوس پا فرس انتی خدم اللہ نکتے کچک ارزبت. اولی که یک روایت نورانی چک پیغمبر گرامی اسلام شق پیشتیان رکنا سنینی بارن رک سنین حضرت شق پس کسال مرد قسم سمیت القلب ثلاثة انواع. سنین قسم سمیت سنين تجيوت قلب مشغول بالدنيا كم مشغول يوت دنيا يعني فكرنا غم بيوت دنيا متاعنا دنيا نعمتنا ديان. وقلب مشغول بالعقباء سنين تجيوت مشغول يوت آخرتي فكر يعني نعمته بهشنا أدي درجات كنا أديني فكر يعني. وسمري سكا وقلب مشغول بالمولى سنين تجيوت خو مشغول يوت مولاي فکر انو بند انو قید انو خی فکر پو ہمیشہ مولا یوت سین چک دو. لیکن کسل مز واما القلب المشغول بالدنیا دسنی پو کی کھو دنیا انو مشغول یوتان له الشدت والبلا دسنی پولا گرفتارینا غم نکھو کھلنا بلا یوت دو تھوب چاہین. والقلب المشغول بالعقباء فله الدرجات العلا دسنی پوکی عقبانا آخرتی فکر مشغولتان کوئی فرست فضلوک سین موید پی درجات کن توبہ چھچائن و یود پا یود پین. واما القلب المشغول بالمولا اما دسنی پوکی مولای فکر مشغولتان فقط مولای بارینو مولای یاتینو دولا فلاح الدنيا والعقبة والمولى هم دنیا پسان یوت دنیا کسین پو آرامیشن یوت ولو سلطنتنا حکومتنا مالنا جائدات دنیا من نسانا کسین پو لدنیا یوت راحت نیم پو. والعقبة قیامتی بحشت دی نعمت کن خوی فرسیوت ودونی کسنان والمولى دونا مولا سن خوی فرسیوت. پس نی قسم سوم سق بس ارزشمن این موید بسنین پو گسین پو این زبانه مشغول بالمولا مولای فکر انو گیت مولای یات انو گیت. مناجات شعبانیین انو گران نغذر چاین اگر سنین پو تمام چیزا گنگمی شتے انو گنچاتے فقط خدای طرف توجہ سونے گا تو الہی حقلی کمال الانقطاع الیک خدایا گنگمی شتے انو گنچاتے فقط یہ رضات پہ طرف توجہ شاید پو دی نعمت پو غاشز دے بس اگر دوسروں کہ تو ادامینو فتصل الى معدن العظمہ دیس نین پوز حجاب ظلمانین ٹھبکن ارجو دے پردہ ظلمانین نورانین گنگما حجاب کن گنگما خسچت نچی بچائین فتصل الى معدن العظمت عظمت ان میت پی دے ذات پہ معدن پنکو وصل چھچائین دیس نین پہ مالک پو عظمتی دے معدن یعنی خدا نوصل چھچائین ان مننگم پو عظمت یوتا یا مجو عظمت یاشی پو نتھوت پننگم پو یم عظمت نا ارزش میں چیوتا جسنین پو دو توفسین چگین. یہاں روایت چانو لیکن سنت ہتھائن موت روایت چک کہ پیغمبر مکرم اسلامی شخص حدیث قدسین زو خدا سنگمزاد پیشتی انہوں نے کیونیت کہ نز عربی گن زرد ينتي خدمة الله سرج بس سركان الله طلاب عزيز سوس روزنا كسال مولد
अगर दसनीं बोला नी बंदा चिगी हमेशा नी फिक्र मशगूल दुखत या नी यातंग दुचस बुखे का गालिब मुसे टक पना खुल लज्जत ना ब्रोद ना ख्वाहिश ना तमन्ना पुगामा ngस ngari zikir na yatang duk pau qarar kan chain वक्त खुई जिक्र ना खुई अदि लज्जत ना ब्रोद ना ख्वाहिश पुगामा नी जिक्र दuk pau qarar tang mana ashaqani wa ashaqtuhu खुई नुग नी इश्क मुचाइन ना खुई इश्क खुई आशिक chain ना खुई आशिक فإذا عشقني وأشقته وقت نانا نسبة لعاشق شانا وانين كنا نسبة لعدي عاشق بو أدي حالت بو متانا إن عاشق سو متانا دي بندابي رفعت الحجاب فيما بيني وبينه نرانا كوي باران يود كان حجابنا پردان زغق پی دي چیزات کن نعمان از دور بچاين واني ياتن دو چس پون از دو تو غالبه تق تو چاين كوي کا कि म्यून अगर गफलतन करते होना म्यून ला अगर नरजेत नसान आदि वक़्त पे अनुख्वा मिर्जेत पे युद्ध पिद्दु चोस तक चिक गलबे आदि जिक्र न याद पोखे फरिस मशचुक चाहिए अब देखें आज़मत पुलतुज इंसान याद खुदायं दुख पाओ हिग्र इलाहीन दुख पाओ जिक्र इलाहीन दुख पाओ तक से दुशाना उलाइका कलामुहुम कलामुल अंबिया كسال ملد خوي سبيران خران أنبياء كوني سبيرين أولئك الأبطال حقا دون زرنا حقيقة قهرمان وبهلوان كون شجاعة كون بهلوان أولئك الذين إذا أردت بأهل الأرض عقوبة وعذابا يرفتوس كتب مقام سيغتون اندوك دي سين بستنجو الإنسان دي أفراد كن دوتوس كاتوين कि दी ज़मीनियान से के उदखन कुन लाज़ाब ना उक़ूबत चिक बुगज़र अज़ इरादा बिद न के तो अगर हुई के न गुनाह चिल्दने अज़ाब मुस्तहिक़ सोने के तो ذكرتهم فصرفت ذلك عنهم नज़दी बंदाओनी याद बसना अदी ज़मीनियान कुनी के न अज़ाब ना उक़ूबत पो लिन मशाचित तोज़ दे दी स्नीन पो की मशगूल बि मौलाइना फिक्र न कोई जिक्र न तमाम मालूमात सिर्फ याद इलाही होता वला सदी अज़मत यराना बयान बस थंगचामिन मौला अबी अब्दुल्लाह हुसैन अलैहिस्सलातु वस्सलाम इस मुनाजात दुआ आरफीन लोग खुलासा यराना दी फजीलत पूरी तरह के बयान बसियत कि खुदाया माज़ा वजद मन फक़दक वमल्लज़ी फक़द मन वजदक अगर यरंग न के तो राबिता पुछते यरंग के तो जिंदगी में न के तो यरंग लगनतंग से न के तो यंग ख्वाचियुत अम्मा खुदाया अगर जिंदगी यरंग युद्ध न के तो जिसीम पे यरी जिक्र युद्ध ना यरी याद युद्ध न के तो वमल्लज़ी फक़द मन वजदक खुशी लगनतंग से खुदाया ख्वा में चीक चियुत खुदाया संग मजात पे जिंदगी के तो युद्ध ना स्नीन पो याद इलाहीन के तो लुज़न के तो अजीज़ान कौन वला दुनिया हिसाब पे के में नसाना तमाम गंगमा खुई फरिज़ियो 300 अम्मा अगर दो में न के तो खुदा के तो में न के तो तमाम गंगमा तांसियोद नसाना चंगमेत 500 दी स्नीन पो इंसान ला अज़मत चिका चाहिए अर्जिशिक चिया ज़रबाना अज़मत इन मयत पी दे मादन पुना दे खुदा पुने चीज़ ज़रबाना वासिल संसियोद लिज़ा मौला अमीरुल मुअमिनीन अलैहिस्सलातु वस्सलाम शब्द के ना सवाल बस या मौला बिमा नीलता मानिलता यारंग मकाम चीगतुन लेकिन मकाम ची हज़रत अमीरुल मुअमिनीन शब्द अलीयुन बशर के फबशर फमन अबा फ़क़द कफ़र याली पले इनकार बन के तो कुफ्र मैदान अनुशायत पे दो शख्सियत यारंग दी मकाम पे के चिवा से थोन यारा चिवा से नाइल शियोद दी मलसावन के यारंग थोना ज़रबाना मौलाज़ के सलमुस क़अदतु अला बाब क़ल्बी फलम अदअ अन यदख़ुलहु सिवा अल्लाह ngachi bas thon zarbana ngaz nigahbani bas ngari snini adiz we ke duks wa ngaz khuda min kan kun da juk shuk pishi tanugna inkar bas dur bas deanu ijaza matans dis nin pe nigahbani char washain so azizan kun dis nin po khuda al qalb haramullah بعنوان حرم خدا انتخاب بسن فلا تسكن حرم الله غير الله خدا من كان كن يرانا نزدينك दुख पे इजाज़ा में तंग मरूशा इंसुक आयतुल्लाह अराकी शक पे खदमत में वो सनशा खसीस मवाइज़ा तस्लो
زويرد nga nasihat ci bos maw'izek bos zerbana Ayatullah Araki fak bos mos kheri shogol puchin khere silas bad zerbana koz zungashin hanin najjar bad zerbana kasal mos acha najjari ci baju najjari zgo chochain barban chochain kasal mos kheri las po najjarin nagato kheri sning polang zgoi khere chose tayama chose kera najjarin zgo chochain sning pe khari sazgoi chose yama chose تاين كي خدا من كان گندانوك مجوز موعظة بس دي ترتيكا سنين بولا يران نانيز گوي جاك پروشا انسوك دي سنين بيان ما بعد خدا من كان گندانو جوس مجوز امام سجاد عليه الصلاة والسلام عظمتم ديو ديك قلب مشغول بالمولى دو سنين تي كوريوت بين كي جوز خدا يرسن مزاد بي فكر نياد مت دي سنين بيانوك مت بين دي سنين بي مالك كنانا تشيك صاحب كنانا تشيك هرم نغي امام السجاد عليه الصلاة والسلام من مناجاتنا دعانا راز ونياز بچس كنانا يرانا نتوس امام السجاد شبه كتوب معارف كتو يرانا شجد بيندو درينچان پوز دیانا وزرد يرانا فريات تاد كل مناجات كل ذريعه لبندان دي سنين بو فقد خدای فرسين هادين غير كل رحمتهم فأنت لا غيرك مرادي امام سجاد مناجات کے تیود افسوس مفاتین وزبری سے سب سوسیو چسم میں پا یران نغاز مان زیر بھی توفیق شامد گتو معارف کے تو یران نغاز کریود امام سجاد علمیات شخصیات اور بنا دیناونو یتاں چین مراجعات کنیانا چچک مناجات مریدان ارادت مندان خدا نے نسبت اللہ عشق جکھن ارادت جکھن کنی مناجات ادین یران نغالتوس عزیزان کن اردی کے اندر ٹرانسلیٹ سنسیوت فارسی پا فارسی کے چون چنگاتس دیا ایام کنیانو دیاونیانو فکر بس فانتا فراز کچی ارزبت فانتا لا غیرک مرادی خدایا ما ارادیک نالا مقصود چک نالا مراد چک مد سوائے یران مد پا نی مراد پا مقصد پا این یران ولك لا سواك سحري وسحادي خدایا چنلا میگن نگی دستورت شب زنده داری بت سیمین لکا یریمین لا سواکا یران من کن کنی فرسمین نی شب بیداری بچسبو سنساز بچسبو میگن نگنا نیت پینسدان سبب خوابی بچسبو الیک شوقی و فی محبتک ولهی نی شوق پنا عشق و فقط یری طرف لیود و یری محبت نگنا بیقرار یود لا تقطعني عنك ولا تبعدني منك خدایا یری شتیان نگنا تغریز مبوز نقطع مبوز ارتباط پیران نگی چت مچود یا نعیمی و جنتی و یا دنیای و آخرتی لنگی نعمت لنگی جنت نبهش لنگی دنیا لنگی آخرت ما یرن تغریز مشجو یرل توز ده اصلا بهشک زیر نظر نگمت سوای الهی مت پا بهش یعنی خدا جو درنچن کنی نظرم دنیا زره بهش زره نعمت زره دنیا مسوین خدا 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 ولذا سنین پو دنیا که نچت پو ارجو حتی ادی بهش ند ده درجات کن دونی فکر انو من دو درنچن کنی فقط الهی خدا مت پا ولذا کسل مولد لئن ادخلتن النار دعای ابو حمزه سمالینو اگر جهنم که تو داخل بنا که تو هم لا خبرن اهل النار بحبی لکا خدایا جهنمیان کن لغز اعلان بو مزرو نظرنا عاشق خداین نری محبت پر عشق ویرنگنا نسبت لغز جهنمیان کن اعلان بس زرو نا خدایا گکن این نا محب الهین زرباو دیتوس لذتنا شیرینیون سنية يونسيوت بزا عزيزان كن دنيانا يرجو عدي بحش كن النسان ديمال سيكتاما حاضر شجمنسو امام السجاد اسك سلمس الهي من ذا الذي ذاق حلاوة محبتي حرام منك بدلا سيود يري محبتنا عشقي شيرينيو خير كانك يونسيوت احساس نسهرسون سيوتان ديمال سيكتو فانسنا ينچك بدل لجبخنچك سيود susang hazir sachamin chana yarang nanga dirin chan pudutos sning jikuriyot pi maula chigin wadaw yarang nanga darsiya tamet kisni anuk yarang nangi juz khudamet bayan suang lamma tunzure
جونی چی بار گوشین آیا دو سنین چی کروید پو من تق تق چیگینا خدا ارتباط چاید پو امام سجاد شب پوزیان کسل مولد وان الراحل الیک قریب المسافه تغریز میں تھا خدایا یاری طرف لا کوج بس سفر بکن سالک الاللہ انمیتے بنداولا قریب المسافت مسافت پنگی موریود مسافت تغریز میں عزیزان کن نتنگ خدای باری انو قدم چچک جود زرد قدم چچک اگر خدا نواسل چوک سمنگه تو راه پنگی موریود دو چین دو کسل مولد هوای نفس اعدا عدوک دی دشمن سر سخت کنه یرنگ نغز جنگ باروشا تمو باروشا دو زیر قدم تم منیت خودیت نرنگ زر باید پاو نرنگ محور تنگ باید پاو من اتخذ الهه هواه دو که تو مسونه که تو دو یرس که یوگا تم تنگ من خود بخود قدم چیگ یرسین زوی زربان وادی توحید انوک وادی عشق و محبت الهی انوک جقسین دو جیا رنگ در تامسک دنیای پوسنا مقامنا فلاننا فستاننا یمکن لا عمل انجام تا چل دون گا اومدی شد رنگ محور چھانا نرنگ اگر کہ تو رنگ کہ تو فهمنا دے وقت پیانو خدا تھون چاہین خدا وادی توحید یرنگ نغس گنبجق چاہین الہی ماذا وجد من فقدک وما الذي فقد من وجدک امام حسینی دے کسل پوی تو جو خدایا یرنگ کہ تو زندگی یوتنا ینکھوا میں چیک چیوت اگر کہ تو یرنگ کہ تو زندگی میں نگے تو ینکھوا یوت چیک چیوت تمام محور پوگنگ ما خدا چھار وشین چک خدایا باری الہ بحق امام سجاد علیہ السلام درین چند پہ دی فضیلت پہ طرف لگا جانا توجہ سچک سے دیانی کے نگا چنگا درس لینے مچسنی پہ انو جز یا رضات پہ فرزنت پہ ینگ چیزات کن لجگہ متنسو یا اللہ خدایا باری الہ دی صفت پہ کیا چنگا مزین شزدے بس خدایا عبادت امام سجاد و عشق و محبت یا رضات پر نسبت لیت پہ نم دیانا وانگ چنگا زندگی انو کھوں میت پہ توفیر شزدے بس اللہم عجل فی فرج مولانا صاحب العصر والزمان والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.